أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله، صلى الله عليه وسلم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. ہر قسم دی حمد و ثنا، تعریفات، تہلیلات، تکبیرات، تمجیدات، تسبیحات، حمداں، ثناواں، خوبیاں، بڑایاں، عظمتاں اللہ رب العالمین دی ذات اقدس و بابرکات واسطے خاص، لائق اور زیبا ہن۔ ریت دے ذرات توں زیادہ، پاݨی دے قطرات توں زیادہ، ہواواں دے جھولیاں توں زیادہ درود و سلام ہوون امام الانبیاء، اجمل الانبیاء، احسن الانبیاء، اکرم الانبیاء، شفیع المذنبین، رحمت للعالمین، حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم تسلیما کثیرا دی پاکیزہ ہستی تے۔ بامقصد گفتگو تساں احباب نے سݨ گھدی ہے۔ تھوڑی دیر واسطے میں مختصر معروضات تساں احباب دی سماعت دے حوالے کرݨا چاہنداں۔ دعا ہے اللہ تعالیٰ تہاݙا ساݙا مل ٻہݨا، سݨنا، سݨاوݨا اپݨی بارگاہ عالیہ اچ قبول منظور فرما کے ذریعہ نجات بݨاوے۔ اللہ تبارک و تعالیٰ نے اچھے عمل دے بدلے اچ بطور جزا اپݨی جنت بݨائی ہے۔ اور ساری کائنات وچوں سب توں زیادہ قیمتی جگہ اللہ دی جنت ہے۔ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا، سوئی جتنا جگہ جنت دی اگر کہیں بندے کوں نصیب تھی ڳئی تے پوری دنیا کائنات وی اگر کٹھی کیتی ونڄے، او سوئی جتنا والی جگہ دا مل نہیں پا سڳدے۔ بڑی قیمتی چیز ہے جنت۔ اساں ایویں سݨ کے ٹرکا چھوڑیندے ہیں، ہک کن کے سݨ کے ٻئے کنوں گزار چھوڑیندے ہیں۔ لیکن جنہاں لوگاں کوں جنت دا صحیح معنی تعارف ہے، جیڑھے جنت کوں ڄاݨدن، جنہاں کوں پتہ ہے، انہاں لوگاں نے اپݨے جاناں کٹوا ݙتن، اپݨے ٻچے ٻال ذبح کروا ݙتن، لیکن انہاں دی تمنا ہے کہ اللہ دی جنت ضرور حاصل کرنی۔ ساݙا شہر اچ پلاٹ ہووے اور کارنر دا پلاٹ ہووے، ݙوہائیں ترئیں پاسوں، ہر پاسوں اوکوں رستہ لڳدا ہووے، مین جگہ دا ہووے، اساں اوں پلاٹ اچ ذرہ برابر وی کمپرومائز نہیں سے کریندے۔ اگرچہ جھڳڑا تنازعہ تھیوے، اپݨی جان ݙے ݙیندے، مر ویندے اوں پلاٹ دی خاطر، لیکن او پلاٹ ݙیوݨ واسطے تیار نہیں تھے۔ اے حالانکہ دنیا دا پلاٹ ہے۔ جنت دے اندر جیڑھا مکان ہوسی، او تاں سونے دے سلھیں دا بݨیا ہویا ہوسی۔ یعنی جنت دی تے اپݨی مثال ہے۔ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نے اپݨے دور وچ لوگیں کوں توحید بیان کیتی ہے، نمازی بݨائے، حلال خور بݨائے، حق سمجھائے نے، انہیں کوں ادب سمجھائے نے، اخلاق سمجھائے نے۔ کیڑھی وجہ توں؟ جنت دا ذریعہ، جنت دے رستے نال۔ آپ نے پہلے جنت دا منظر پیش کرݨا ہوندا، ول انہاں لوگاں کوں نماز دا شوق ݙیویندے ہن۔ نمازی او تئیں نمازی نہیں بݨ سڳدا جے تئیں اللہ تبارک و تعالیٰ دی جنت دا اوکوں پتہ نہ ہووے۔ اے ٻال پاݨی والے، ٻہہ تھیوو پتر، ٻہہ تھیوو۔ خیر تھئے تہاݙو؟ ٻہہ تھیوو، پاݨی جگ رکھو چا۔ کہیں کوں ضرورت نہ وی ہوسی نا، تساں گزرسو، بدنظمی تھئی رہسی۔ ایندی میں رواج ہے بھئی پاݨی دا جگ چا کھڑو، پلاؤ، ورنہ طلب کائنی ہوندی۔ موسم وی ٹھیک ہے، پروگرام وی مختصر ہے۔ نبی کریم علیہ السلام، تھوڑا جیہاں ایندا والیم کھول ݙیو، تھوڑا جیہاں تے تھوڑی جیہاں ایکو۔ نبی کریم علیہ السلام نے جنت دا تعارف کروایا۔ صحابہ نے ہجرت کیتی ہے، صحابہ شہید ہوئے، صحابہ کرام نے ماراں برداشت کیتن۔ عمار بن یاسر دا خاندان شہید ہوئے، حضرت بلال رضی اللہ عنہ گرم ریت تے لیٹدے رہ ڳئے، امیہ دے کوڑے برداشت کریندے رہ ڳئے، حضرت خبیب تختہ دار تے چڑھ ڳئے، حضرت خباب دی کنڈ چھلنی تھئی۔ صرف مقصد کیا ہا؟ بھئی اللہ پاک جنت ݙے ݙے۔ اساں جیڑھے لوگ ہیں نا، ساکوں جنت دا پتہ ہی کائنی، ساکوں جنت دے تعارف دا پتہ ہی کائنی۔ نبی کریم علیہ السلام فرمیندن، میں ہک ݙینہوار نماز وچ کھڑا ہامی، نماز دے وچ میݙے سامݨے رب نے جنت ݙکھائی ہے، میݙا دل آہدا میں جنت دے پھل تروڑاں۔ میں نماز دے وچ، حالت نماز وچ پیر اڳتے کیتے می، میں جنت دے باغاں کولوں پھل تروڑاں۔ جوں ہی اڳتے تھیاں، سامݨے اللہ نے جہنم دی بھٹھی کر ݙتی ہے۔ اوندا سیک اتنا ہا کہ میں محمد پاک کے برداشت نہیں ہویا، میں فوراً پچھتے ہویا۔ ݙسݨ دا مقصد ہے، نبی پاک نماز دی حالت وچ اگر جنت ݙیکھن تے نبی سئیں کے وی برداشت نہیں تھئی، اتنی سوہݨی جنت کہ آپ آہدن، میں چند قدم اڳتے تھی کے جنت دے گوشے چھکݨ تے، جنت دے فروٹ، جنت دے پھل چاوݨ تے تیار تھی ڳیا۔ ساکوں، اساں اللہ دی قسم ہے جاہل ہیں۔ ساکوں ݙسایا ڳئے بھئی کالونی دے پلاٹ دا وزن ہے بس۔ ساکوں سمجھایا ڳئے زمیناں ہن تاں پوزا ہے، زمیناں کائنی تاں کشے ڳئے۔ ساݙے دماغ وچ یہ غلط تربیت پاتی ڳئی ہے۔ اوں ویلے نبی پاک ہر نماز ٹائم اپݨے یاریں کوں جݙاں ہی کوئی نقشہ ݙیوے نا، رب دی جنت دا ݙیندے ہن۔ اے جنت دا نقشہ ہی وے، اے جنت دی کالونی وے، اے جنت دا پلاٹ ہی وے۔ جنگ بدر تھیوݨ والی ہئی۔ جنگ بدر، ہک صحابی ہے، او کھجور دا گوشہ چاتی کھڑے، پنڈ دا، کھجی دا گوشہ۔ نبی کریم علیہ السلام فرمائے، صحابہ تیاری کرو، قوموا الی جنۃ، جنت تہاݙا انتظار پئی کریندی ہے۔ او صحابی پنڈ کھاندا کھڑا تے آہدے، اللہ دے نبی، جے میں ہݨ ایویں درک پواں تے ونڄاں تے کافریں دے خلاف لڑاں، لڑدیں لڑدیں شہید ہو ونڄاں تے ݙسو میں کتھاں ہوساں؟ آپ نے فرمایا، گارنٹی وی، توں اللہ دی جنت وچ ہوسیں۔ دیر نہیں سی لائی۔ سوچے سی بھئی اگر میں گوشہ مکینداں، ہو سڳدے دیر تھی ونڄے۔ سٹ ماریس گوشہ تے دوڑ پئے، درک پئے تے میدان بدر وچ ڳئے، لڑدیں لڑدیں شہید تھی ڳئے۔ شہید تھیوݨ مذاق نہیں بزرگاں۔ تساں کیا سمجھی ٻیٹھے ہو؟ اپݨے آپ کوں ذبح کراوݨا ہے، کوئی تھوڑی ڳالھ ہے؟ اے جنت قیمتی ہے ہی تاں شہید تھیندے پن، لیکن جنت ہتھ وچوں نہیں ونڄݨ ݙیندے پئے۔ اے جیڑھا رات دا سردی اچ تہجد دی خاطر وضو کریندا ودا ہوندے، کمبدا ودا ہوندے، ایکوں کئی شے دی تڑپ ہے؟ جنت دی تڑپ ہے۔ اے جیڑھا بندہ اپݨی دکان دا شٹل سٹ کے نماز دی پابندی کریندا ودا ہوندے، ایکوں کیڑھی شے دی تڑپ ہے؟ ݙیکھݨا میݙو ہے، میں ہک تہاݙے کولوں اپیل کریساں، جے ہر آئے ڳئے دا تساں معائنہ کرݨے تے میں دعا کروینداں۔ تہاݙے ذمے اے تاں نہیں نا بھئی تساں حکم نہ کرو کون آئے تے کون ڳئے۔ میں تہاݙے سامݨے ہک ایسی نعمت دا ذکر کریندا ٻیٹھاں، تہاکوں تے اللہ دے بندے سڄے کھٻے دا پتہ ہی نہیں ہووݨا چاہیدا۔ اے ایمان دی نشانی۔ تساں ہر کہیں دا حکم نہ کرو بھئی کون آئے، کون ڳئے، اے تاں غلط ڳالھ ہے۔ اے تاں قرآن دی بے ادبی ہے، حدیث دی بے ادبی ہے۔ تھوڑا نال نال تھی آؤ، تھوڑا نال نال تھی آؤ۔ میں رات پہلی تقریر کیتی ہے گوجرانوالے، عشاء توں بعد ݙوجھی تقریر میں کیتی ہے شیخوپورہ۔ اتھوں میں 1:30 وڄے، 2 وڄے فارغ ہویاں، ول لاہور لاری اݙے تے نیازی چوک تے پہنچاں، اتھوں 4 وڄے the time ملے، اوندی انتظار گھنٹہ کھن، ول 8 وڄے میں ملتان پہنچاں، اتھوں ولا 10 وڄے کوٹ ادو the time ملے، ول میں 12 وڄے قاری عبدالعزیز کھیڑا صاحب کے پہنچاں، ول ظہر توں عصر تک 2 گھنٹے آرام کیتے میں۔ 48 گھنٹے دے بعد 2 گھنٹے آرام کر کے تہاݙے سامݨے ٻیٹھاں۔ ول ہݨ مغرب توں بعد دائرے پروگرام ہے۔ محبت اتنا ہئی دوستیں دی اور مصروفیت وی اتنا ہئی کہ وقت نہ نکل سڳدا ہا، لیکن چلو بھائی، کہیں بہانے حاضری تھی ونڄے۔ حاضری کوں متاں اللہ پسند چا کرے تے اللہ متاں ساݙے ناں ہی جنت کر ݙیوے۔ بس نیت ہی ہے۔ ہݨ تہاکوں نہیں پتہ ہوندا نا بھئی مولوی شودا کݙوں آئے تے کیویں آئے، تے اساں تے اے ذہن وچ رکھی ودے ہوندے ہیں بھئی ملاں شودے نکمے نہیں، بس کھا لاندن سر، پیتی رہندن کوپر۔ ہیں؟ حالانکہ نکمے کوئی نہیں، مصروفیت اگر میں تہاکوں اپݨی ݙساں، متھا پکڑ ٻہسو تساں بھئی مول صاحب توں جیندا کیویں ودے۔ سمجھ آئی ہے نا؟ مصروفیت تہاݙی وی زیادہ ہے۔ پتہ ہے تہاݙی کیڑھی مصروفیت ہے؟ فجر نال ناشتہ نوشتہ کر کے، پٹکا شٹکا بݨا کے، گھنٹہ کھن منجے تے ہوٹل تے وی تے ٻہݨا ہوندے۔ کیا خیال ہے؟ وݙی مصروفیت ہے۔ ول حال احوال تبصرے، ہاں سئیں وت کیا بݨیا؟ کاکے دی دھی دا کیا بݨیا؟ وت او جیڑھی فلانی سکول آندی ویندی ہے، اوندا کیا بݨیا؟ ول جیڑھی فلانی بیوہ تھئی ہے، وت اوندا کیا بݨیا؟ وت فلانے دا، اللہ دی قسم ہے، اللہ دے قہر کوں دعوت ݙیوݨ واسطے ساݙے ایہے کم ہی کافی ہن۔ اتنے وݙے گندے کم ہن کہ اللہ دے قہر کوں دعوت ݙیوݨ واسطے کافی۔ لیکن ہݨ جیڑھی ڳالھ میں کرݨا پیا نا، او میݙو ݙیکھݨا ذرا۔ سب توں قیمتی دولت کیڑھی ہے؟ جنت۔ میں اگر صرف جنت دی قیمتی ہووݨ دے دلائل ݙیواں تے مغرب ہی تھئی تھیندی ہے۔ لیکن جیڑھی ڳالھ میں سمجھیندا پیاں، کتنا خوش نصیب ہوسی او بندہ جیکوں رب جنت ݙے ݙیوے۔ پتہ نہیں جیڑھا پہلا بندہ ویسی اوندا کتنا پروٹوکول ہوسی، ݙوجھا بندہ ویسی پتہ نہیں کتنا پروٹوکول ہوسی۔ نبی سئیں دی حدیث ہے، آخری بندہ جیڑھا جنت وچ ویسی، آخری، جیندے بعد ٻیا کوئی کائنا ہوسی، آخری، اوکوں اللہ سئیں فرمیسی، ونڄ، تیݙے واسطے میں جنت دے جیڑھا مکان بݨائے نا، تیں آخری جنتی واسطے، اوندی چوڑائی زمین آسمان دے برابر ہے۔ پتہ نہیں پہلے آلی دا کیا حال ہوسی، پتہ نہیں کتنا مزہ ہوسی۔ واللہ، جیڑھے غصہ پی ویندن، انہیں وچ لالچ ہی ہے کہ اللہ جنت ݙیوے۔ جیڑھے لوکیں کوں معاف کر ݙیندن، انہیں وچ تمنا ہی ہے کہ اللہ جنت ݙیوے۔ جیڑھے اپݨے ضد مار ݙیندن، انہیں دی تمنا ہی ہے۔ جنت قیمتی چیز ہے یا نہیں؟ نبی صلی اللہ علیہ وسلم نے کئیاں کوں آکھیا ہوسی، اے جنتی ہے، اے جنتی ہے، اے جنتی ہے۔ ہݨ میری ڳالھ سݨ، میں سمجھداں آخرت وچ سب توں وݙا خزانہ جنت ہے، تے دنیا وچ سب توں وݙا خزانہ، پوری کائنات وچ سب توں زیادہ رب نے اگر قیمتی بݨائے تے اپݨے محبوب جناب محمد پاک کوں بݨائے۔ صلی اللہ، ایویں یا کائنا؟ جئیں اپݨی زندگی وچ نبی پاک کوں ایمان دی حالت وچ ݙیکھ گھدے، نبی پاک دی زیارت کر گھدی اس، نبی پاک دے گھر نال جیندا گھر ہے، نبی پاک دا جیڑھا ساتھ جیکوں مل ڳئے، میں سمجھداں کائنات وچ ایں کنے ودھ ٻیا کوئی خوش نصیب نہیں۔ ایویں یا کائنا؟ ہݨ میݙو ݙیکھو ذرا، دنیا دی قیمتی ترین دولت نبی کریم علیہ السلام دا ساتھ تے ملاقات ہے، تے آخرت دی قیمتی ترین دولت اللہ پاک دی جنت ہے۔ ایہو جیہاں خوش نصیب بندہ وی ہوسی جیکوں اللہ پاک جنت وی ݙیسی تے جنت وچ اپݨے محبوب دا ہمسایہ وی بݨا ݙیسی۔ سونا تے سونے تے سہاگا ڄاݨدے ہو؟ سونے دا سہاگا ڄاݨدے ہو؟ ڈبل اعزاز۔ اللہ جنت وی ݙیسی، جنت وچ اللہ نبی کریم دا ہمسایہ وی بݨا ݙیسی۔ کتھاں لکھیا کھڑے؟ اللہ دے پاک پیغمبر جناب محمد کریم علیہ السلام کے ہک بندہ آئے، آ کر کے آہدے، اللہ دے نبی، میں بڑا پریشان ہاں، میں بڑا غمگین ہاں، میکوں بڑا ݙکھ ہے۔ آپ نے فرمایا، کیڑھی شے دا غم بھئی؟ آہدے، اللہ دے نبی، ذکرت موتی و موتک، اپݨی موت یاد کریندا ٻیٹھا ہاں، تے نال میکوں جناب دی وفات وی یاد آ ڳئی ہے۔ میݙے دل خیال آئے، اڄ جیڑھے ویلے میکوں بکھ لڳدی ہے، اللہ دے نبی دے چہرے دا دیدار کرنا، اللہ میݙی بکھ دور کر ݙیوے۔ جیڑھے ویلے میں غمگین ہوواں، جیڑھے ویلے میکوں ݙکھ آوے، جیڑھے ویلے میکوں تکلیف آوے، میں اللہ دے نبی دی زیارت کرنا، اللہ میݙا ݙکھ دور کر ݙیندے۔ اللہ دے نبی، میں پریشان ایں واسطے ہاں، اپݨی موت وی یاد کیتی ہم تے تہاݙی موت وی یاد کیتی ہم۔ ولا خیال آئے، رفعت مع النبیین، اللہ نے تہاکوں نبییں دی صف وچ کھڑا کرݨے، قیامت آلے ݙینہہ ساݙا کیا بݨسی؟ میݙی پریشانی دا حل ݙیو۔ اڄ میکوں جوں ہی بکھ لڳے، میں تہاݙو درکداں۔ جیلے میکوں ݙکھ آوے، میں تہاݙی زیارت کراں۔ قیامت دا ݙینہہ لڳا ہویا ہوسی، تساں نبییں دے کٹھے کھڑے ہوسو، اساں دا کیا بݨسی؟ تہاݙے دیدار دے بغیر ساݙا گزارا نہیں ہوندا۔ اللہ دے پاک پیغمبر، میں بڑا غمگین ہاں، میں بڑا ݙکھی ہاں، ݙسو ساݙا کیا بݨسی؟ میرے نبی کریم فرمائے، مبارک ہووی۔ اے ݙیکھو، کیا ہووی؟ مبارک ہووی۔ تھوڑی دیر آپ پہلے چپ کیتی نے، ول اللہ نے وحی دے ذریعے ݙسائے، ول او آہدے پئن، مبارک ہووی۔ اوں آکھے سئیں کیڑھی شے دی؟ آپ نے فرمایا، ہݨے جبریل میکوں ݙسائی ویندے، انت مع من احببت، توں ہوں دے کٹھے ہوسیں جیندے نال محبت کریں۔ اللہ پاک جنت وی ݙیسی، جنت اچ اللہ جناب رسول پاک دا پڑوس وی نصیب کریسی، لیکن کم کیڑھا کرݨے؟ اللہ دے پاک نبی نال ساری کائنات کے زیادہ محبت پیدا چا کر، پیار پیدا چا کر، الفت پیدا چا کر، ساری کائنات دائیں بائیں کر ݙے۔ اللہ دے پاک نبی نال محبت کرݨا تیݙی ذمہ داری ہے۔ رب بدلے اچ جنت وی ݙیسی تے جنت اچ اللہ نبی دا ہمسایہ وی بݨا ݙیسی۔ کتنا وݙا خوش نصیب ہوسی بندہ۔ سامݨے نبی پاک دا مکان ہووے، نبی سئیں نکلن تے انہاں دی نظر رحمت ساݙے تے پووے، اساں نکلوں تے ساݙی دید نبی دے چہرے تے پووے۔ ہمسائے ہووں، لیکن کرݨا کیا پوسی؟ اللہ دے اپݨے دل اچ جگہ ݙے تاں میرے نبی پاک کوں ݙے۔ محبت کر۔ یا اللہ، کتنی محبت کریجے؟ میں محبت تاں کرینا، میں عشق دے دعوے تاں کرینا، میں نبی دا ناں تاں چمداں، جیڑھے ویلے نبی کریم دا ناں آوے میں دیوانہ تھی وینا۔ اللہ دے نبی، محبت کیہو جئی ہوندی ہے؟ اللہ دے، مذاق بݨائی ودئیں میرے نبی دی محبت نال۔ نہ تیݙا چہرہ نبی دے چہرے نال ملدے، کیجیݙا وݙا دھوکا ہے۔ نہ تیݙا عقیدہ نبی دے عقیدے نال رلدے، کیجیݙا وݙا دھوکا ہے۔ نہ تیݙا عمل نبی دے عمل نال رلدے، نہ تیݙا لباس نبی دے لباس نال رلدے، نہ توں جنازے اونویں پڑھدیں جیویں نبی پڑھدا، نہ اپݨی دھی پتر کوں اونویں پرنیندیں جیویں نبی پرنیندا، نہ اپݨے ٻالیں ٻچیں نال اونویں پیار کریندیں جیویں نبی کریندا۔ اللہ دے، اگر نبی نال پیار دا حق ادا کریں، میرا وعدہ ہے، میں اللہ جنت وی ݙیساں تے جنت وچ نبی پاک دا ہمسایہ وی بݨا ݙیساں۔ اے سوکھا جیہا طریقہ ہے۔ اے دل ہے نا جیڑھا، دل دا ٻیا کوئی کم کائنی سوائے محبت دے۔ اے دل اللہ سئیں بݨایا محبت واسطے۔ ایویں ہے نا، کہیں دا اے دل کبوتریں دو ہے، بڑے بے ہوش نی۔ کہیں دا اے دل کبڈی تے کشتی دو ہے، بڑے بے ہوش نی۔ کہیں دا دل کرکٹ تے میچ دو ہے، کہیں دا دل والی بال دو ہے، کہیں دا دل کیڑھے پاسے فصل نال، کہیں دا دل کتے نال۔ ݙٹھے وے کتے پالی پئے ہوندن لوک۔ کہیں دا دل اپݨی گاݙی نال، او اپݨے کے زیادہ گاݙی کوں کپڑا ٹاکی ماری رہندے، او آہدے یار اے میݙا عشق ہے۔ کہیں دا دل، دل دا کم ہی محبت ہے۔ نہیں سمجھ آئی؟ اللہ دے وے ساریاں محبتاں پیریں تلے رکھ کے لتاڑ چا، ایں دل اچ کوٹھا چا بݨا میں محمد پاک دی محبت دا۔ اگر ایویں کریں چا، میݙا وعدہ ہے تیرے نال، میں تیکوں جنت وی ݙیساں تے جنت اچ تیکوں نبی دا ہمسایہ وی بݨیساں۔ کم سوکھا ہے یار۔ اللہ دے نبی نال جیڑھا محبت، ہݨ ݙیکھو ربیع الاول ہے نا، ربیع الاول ہے، چوکھی محبت دا اظہار ہے، کائنا؟ چوکھا ساکوں پیار ہے نبی نال؟ کائنا۔ کہیں نبی دی سنت تے اساں عمل کیتا ہووے؟ کائنا۔ آپ مفتی ہیں ماشاءاللہ، آپ سوال گھڑیا تے آپ جواب چا بݨایا، فتوے آپ چا لائے۔ میں ہک جنازہ پڑھائے، جنازے دے بعد میں نکلݨ لڳا، بندے ہک ݙوجھے کوں آہدن، مولوی صاحب ویندا پئے، پچھ۔ اوں آکھے توں پچھ، اوں آکھے توں پچھ۔ میں ݙٹھے انہیں پچھݨا کائنی، میں آپ کھڑ تھیواں۔ میں او کیا پچھدے ہو؟ انہاں آکھے سئیں مولوی صاحب بحث چل پئی ہے، اے ݙسو ہاں، جنازے واسطے وضو ضروری ہوندے؟ جیڑھی بدبخت قوم کوں اے پتہ نہ ہووے، او جنت تاں کیا، جنت دی خوشبو ہی نہیں پا سڳدی۔ اے ݙسو ہاں، جنازے واسطے وضو ضروری ہوندے؟ تے ایکوں ولا غسل دا کیا پتہ ہوسی؟ ایکوں استنجے دا کیا پتہ ہوسی؟ ایکوں طہارت دا کیا پتہ ہوسی؟ جیڑھا نسوار منہ اچ ݙتی ٻیٹھا ہووے، کڈھ کے انگلی دھو کنے چھڑا نماز پڑھے، ایں شودے کوں جنت دا کیا پتہ؟ جیڑھا سگریٹ پینجے پینجے بھکا مارے تے کلی کر کے نماز نیتی کھڑا ہووے، ایں بدبخت کوں کیا پتہ مسیت دا احترام کیا ہوندے؟ اللہ دے نبی نال پیار کرو، میں جنت وی ݙیساں تے جنت وچ نبی دا ہمسایہ وی بݨیساں۔ یا اللہ، کیویں پیار کریجے؟ اللہ دے پاک پیغمبر ٻیٹھے ہوئے ہیں، عورت آ ڳئی ہے، آ کر کے آہدی ہے، اللہ دے پاک پیغمبر۔ جی مائی، جی خاتون۔ امام کائنات نے فرمایا، کیا آہدی ہیں؟ اللہ دے نبی، تساں فرمائے جہاد واسطے بندیاں دی ضرورت ہے، جہاد واسطے بندیاں دی ضرورت ہے۔ اللہ دے پاک نبی، میݙے کیں وݙا بندہ تاں کوئی کائنا ہا، میݙا خاوند وی کائنا، فوت ہو ڳئے، میݙا وݙا بیٹا وی کائنا، ہک چھوٹا جیہاں ٻال ہے جیڑھا میں ہتھیں تے چاتی ودی ہاں۔ اللہ دے نبی، اے ٻال دا نذرانہ قبول چا فرماؤ، متاں اللہ میکوں جنت ݙے چھوڑے۔ ٻال چاتی ودی ہے بزرگاں، ضد نہیں سے قربان کر سڳدے نبی دے آکھݨ تے۔ اللہ دی قسم ہے، جتنا وݙا تیں میں ظلم کیتے نبی نال، اتنا کافریں وی نہیں کیتا، اتنا کافریں ہی نہیں کیتا۔ توہین جتنا تیں میں کیتی ہے۔ اساں نبی دے دشمن ہیں۔ قرآن گواہی ݙیندے، اللہ دا پاک رسول قیامت آلے ݙینہہ اپݨی امت دے خلاف گواہی ݙیسی۔ وقال الرسول، رسول فرمیندا کھڑا ہوسی، یا رب، اے میݙا پروردگار، ان قومی اتخذوا ھذا القرآن مھجورا، انہیں کوں حوض کوثر نہ ݙے، جنت نہ ݙے، انہیں کوں دیدار نہ کروا، جہنم میں سٹ۔ اے او بدبخت ہن جنہاں نے قرآن پاک کوں مذاق بݨایا، جنہاں نے میݙے نال مذاق بݨایا۔ اینجھا اچا رکھے سے قرآن، اینجھا اچا رکھے سے گھر اچ، ادب سمجھ کے ہݨ ہتھ ہی کہیں دا نہیں ویندا۔ اینجھا اچا رکھے سے، ہݨ کہیں دا ہتھ ہی نہیں ویندا۔ اے عورت کیا چاتی کھڑی ہے؟ ٻولو۔ میں تہاکوں او طریقہ ݙسیندا پیاں، او پٹڑی ݙسیندا پیاں، او ݙنڈی ݙسیندا پیاں، او رستہ ݙسیندا پیاں، جیندے ذریعے اللہ راضی وی تھیسی، جنت وی ݙیسی، نبی پاک دا ہمسایہ وی بݨیسی۔ اللہ دے نبی، میݙا ٻال قبول، ٻال کیکوں کوڑے ہن؟ ٻالیں دی خاطر تے جھیڑا لیندے ہیں۔ اللہ دے نبی، میݙا اے ٻال قبول فرماؤ۔ آپ نے فرمایا، مائی ذرا سوچ، اے ٻال چھوٹا ہے، معصوم ہے، نہ تیر چلا سڳدے، نہ تلوار چلا سڳدے، اے کیا کر سڳدے؟ اللہ دے نبی، میکوں پتہ ہے تیر وی نہیں چلا سڳدا، تلوار وی نہیں چلا سڳدا۔ اللہ دے پاک پیغمبر، جیڑھے ویلے تہاݙے اتے دشمن تیر دا نشانہ بݨاوݨ لڳے، تساں میݙے ٻال کوں تیر دے سامݨے چا ݙیوائے، میݙا ٻال چھلنی چھلنی ہو ویسی، تہاݙے نال محبت دا حق ادا تھی پوسی۔ قیامت آلی میں اللہ دی بارگاہ اچ سر اچا کر کے آکھساں، پروردگارا، اولاد ݙتی ہاوی، تیݙے محبوب دی محبت اچ قربان کر ݙتی ہم۔ اللہ دے نبی دے اکھاں وچوں آنسو آ ڳئے۔ اللہ پاک نے فرمایا، میرا نبی، زندگی اچ ایہو جہے بندے وی ہن جیڑھے تیرے نال اپݨی اولاد کے زیادہ پیار کرن۔ اینجھے کوں اعلان کر ݙے، میݙا وعدہ ہے، میں اللہ جنت وی ݙیساں تے جنت نبی دا ہمسایہ وی بݨا ݙیساں۔ ٻال قربان کرویندے کھڑن۔ ساݙا تہاݙا کیا حال ہے اتھاں؟ اللہ دی قسم ہے، سگریٹ نہیں سے چھوڑ سڳدے، سگریٹ۔ وصل حلال ہے، حرام ہے؟ وصل۔ نبی سئیں فرمائے، وصل کھا کے مسجد نہ ڳئے کرو، بو آندی ہے۔ حلال چیز کہ تھوڑی جئی سمیل تے بو دا خطرہ ہا، او کھا کے مسیت ونڄݨ دی اجازت نہیں۔ جیڑھا ݙینہہ اچ چار ڈبیاں پلیت چیزاں پی ویندا ہووے، اوندا کیا حشر ہوسی؟ وصل منع ہے، وصل، پیاز، لہسن منع ہے۔ بھئی بو نہ آوے، فرشتے تہاݙے نیڑے ہوندن، تہاݙا ثواب لکھدن۔ تے جیڑھا چار ڈبیاں پھوک ونڄے ڈیلی، ایمان نال ݙسا، ایندے نیڑے رحمت دا فرشتہ آسی؟ ایمان نال ݙسا، ایندے مال رزق اچ برکت آسی؟ بدبخت دے، اے اپݨے پھیپھڑیاں کوں ساڑی پئے، جلائی پئے۔ کیڑھے پاسے پئے ویندے ہیں اساں؟ اساں نبی دی خاطر اوئے سگریٹ دا داݨہ نہیں چھوڑ سڳے، اتھاں نبی دی خاطر ٻچہ حاضر ہے، ٻال حاضر ہیں۔ میݙے سامݨے نبی دا ناں آیا ہووے، نبی پاک دا فرمان آیا، آپ نے کئی واری فرمائے، مچھاں چھوٹیاں کرو، ݙاڑھی کوں ودھاؤ۔ آپ نے فرمایا، مچھاں کٹیسو، میں حوض کوثر تے تہاݙا انتظار کریساں۔ آپ نے کئی واری فرمایا، شلوار منجھلا مرد حضرات ڳٹیاں کولوں اچا رکھیا کرو۔ منی سے ڳالھ؟ آپ نے کئی واری فرمائے، ترائے کمیں اچ جلدی کیتی کرو، نماز the time تھیوے جلدی پڑھی کرو، بندہ مر ونڄے اوکوں دفنایا جلدی کرو، تے دھی پتر بالغ تھی ونڄن نکاح جلدی کیتا کرو۔ انہیں ترائیں کمیں چوں کیڑھا کم ہے اساں جیندے جلدی کرن؟ جنازہ ہی لتھ ہے۔ پتر آندا پئے جے سعودی چ لتھ۔ نبی دی سنت دا مخالفت تے مذاق۔ نماز the time تھی ڳئے، ٹائم تے تاں پڑھݨی نہیں۔ پیشیں والی دیگر کوں، دیگر والی مغرب کوں، مغرب والی عشاء کوں، فجر والی سجھ ابھرے۔ ٹائم تے تاں پڑھݨی نہیں۔ میݙی تھیندی نہیں ہے کسی دے پچھوں۔ میݙی مسیت وچ نہیں تھیندی۔ جݙیں ڳیا بے ٹائماں ڳیا۔ اللہ قرآن وچ آہدے، میرا نبی انہیں کوں آکھ ݙے، اے جیڑھے بے ٹائم نمازاں وا پڑھدن، فویل للمصلین، انہیں دیاں نمازاں میں انہیں دے منہ تے مریساں، انہیں کوں میں اللہ ہلاک تے برباد کر ݙیساں۔ میکوں انہیں دے نمازیں دی لوڑ ہی کائنی۔ میکوں روٹی دی لوڑ ہووے، 1 وڄے میں بکھا ہوواں، بے ہوش ہوواں، بے ہوش ہوواں، بکھ کولوں تڑپدا پیا ہوواں، تساں آکھو ہݨ گزارا کر، روٹی 3 وڄے ݙیسوں۔ لوک کیا آکھسن، بے وقوف ہیں؟ اوکوں لوڑ 1 وڄے، توں ݙیسیں 3 وڄے۔ نماز 1 وڄے ظہر ہے، پڑھݨی 3 وڄے۔ وے اساں نبی نال محبت کائنی کیتی۔ ایویں چھڑے دعوے ہی نہیں عشق دے۔ اللہ دی قسم ہے، مذاق بݨائی ودے ہیں۔ اساں نبی نال مذاق بݨائی ودے ہیں۔ اللہ دے پاک نبی نال جیڑھا محبت کرے۔ ہک جوان اٹھی کھڑے، آہدے، اللہ دے نبی، میں شادی کرݨا چاہنا، میݙی شادی تاں کروا ݙیو۔ تے جݙاں دا کلمہ پڑھیا میں، کلمے دی وجہ توں کوئی رشتہ دار رشتہ ݙیوݨ تے تیار نہیں۔ آپ نے فرمایا، ایویں کر، ایویں لڳا ونڄ۔ اچھا ول، سڄے مڑیں، کھٻے مڑیں، فلانی ڳلی آویسی، فلانا دروازہ آویسی، دروازہ کھڑکاویں، جیڑھا بندہ نکل آوے، میݙا سنیہا ݙیویں، اللہ دے پاک پیغمبر دا میں غلام ہاں، اللہ دے نبی میکوں تہاݙے دروازے تے بھیڄے، اپݨی بیٹی تے دھی دا رشتہ میݙے نال کر ݙیو۔ سمجھ آئی وے ڳالھ؟ اے ہݨ ٻال 100 روپیہ ݙے ڳئے، اڳے وی میں ݙٹھے کوئی 10، 20 روپے بھیڄے نے، اے توہین ہی وے۔ اے ݙیکھو، میݙے ݙیکھو، اے توہین ہے یا نہیں؟ عالم دین ٻیٹھا ہووے، خطیب ٻیٹھا ہووے، تو کو آکھݨا، اے گھن۔ اللہ دی قسم ہے، بے ادبی ہے، پیسے دی وی، عالم دی وی۔ نعت خواں دے اتوں سٹݨا، عالم دے اتوں سٹݨا، اے بے ادبی ہے یار۔ ول اللہ دی قسم، اے پہلے دور دے ملنگیں دا رواج آ، او نال رلا ڄلدے ہن ݙو چار، بھئی توں 10 پہلے ݙیویں، توں 20 پہلے ݙیویں۔ اے اللہ دی قسم ہے، نبی ساݙے دا دین تے نبی آلیاں محفلاں ایں انداز کے پاک ہن۔ ساکوں انہیں چیزیں کے بچݨا چاہیدا۔ 10، 20 دا کوئی رولا نہیں۔ اللہ دے بندے، کیا فقیر نہیں گھندا 20 روپے؟ چھی مندے چھک چھڑیسی، تساں جیکوں 20 ݙیسو۔ میز دے اتے 10، 20 سٹݨے، ایویں اچھلݨے۔ نہ میرا بھرا، میں ہتھ ٻدھی ٻیٹھاں، اے اپݨی عادت تبدیل کرو۔ تہاݙا اے آ ونڄݨا تے قرآن پاک کوں سݨنا، نبی دے فرمان کوں سݨنا، اے سمجھو تہاݙا کھیر ہے۔ میں عرض ٻیٹھا کرینداں، تہاکوں جنت چاہیدی ہے؟ جنت وچ نبی دے ہمسائے بݨݨ چاہندے ہو؟ ٻولیندے نہیں وے، ناراض تھی ڳئے ہو؟ تے کیا کرݨا پوسی؟ نبی نال پیار، نبی پاک نال۔ اے پڄ ڳئے، میݙے ݙیکھ میں ڳالھ مکیندا پیاں، دروازہ کھڑکائے نے، السلام علیکم۔ وعلیکم السلام۔ چوہدری صاحب نکل آئے، نواب صاحب نکل آئے، جوان نکل آئے۔ ہاں بھئی، کون ہے؟ بندہ غریب ہووے شودا، ݙیکھݨا میݙے ذرا۔ بندہ غریب ہووے، آکھݨ لڳے، میکوں فقیر نہ سمجھائے، انا رسول رسول اللہ، میں اللہ دے نبی دا غلام ہاں۔ اچھا، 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 ست بسم اللہ۔ کیا آہدے ہاوے؟ آکھݨ لڳے، تہاݙے گھر رشتہ ہے؟ جی ہے۔ نبی دے ذمے لایا ہاوے؟ جی لایا سے۔ اللہ دے پاک نبی نے تہاݙے دروازے تے میکوں بھیجے تے آپ نے سنیہا ݙتے جو اپݨی دھی دا رشتہ میرے نال کر ݙیو۔ سر دی چوٹی توں گھن کے پیریں دے ناخن تک بار بار ݙیہدا رہ ڳئے تے آکھݨ لڳ ڳئے، یار، کیویں تھی سڳدے؟ توں ساݙے سنجوک دا نہیں بݨدا۔ چلو توں ڄل اللہ دے نبی دو، میں آندا پیاں، میں آپ اللہ دے نبی دے سامݨے حاضر تھینداں، میں آپ حال وال کرینداں۔ مستقل زندگی دا مسئلہ ہے۔ اے جیڑھے ویلے دروازہ بند کر کے اندر آئے، بیٹی تے دھی سارے حال سݨدی کھڑی ہئی تے آکھݨ لڳی ہے، بابا جی کون آیا؟ بیٹی تیرے رشتے واسطے ہک بندہ آیا۔ ابا جی ول تساں کیا آکھے؟ آکھݨ لڳے، بیٹی نبی پاک نے بھیجا تے آہدا تیری دھی دا رشتہ چاہیدا ہے۔ اچھا بابا جی تساں کیا جواب ݙتے؟ بیٹی میں جواب ݙے ݙتے، میں اللہ دے نبی دو ویندا پیاں، میں آپ ڳالھ کرینداں۔ آپ نے فرمائے، بیٹی آکھݨ لڳی، بابا کیوں جواب ݙتے وے؟ آکھݨ لڳے، بیٹی شکل ݙیکھݨ دی کائنا ہئی، غریب جیہاں بندہ، چولے تے پیوند لڳے ہوئے ہن، پیریں چ جتی کائنا ہئی، ایں غریب کوں اساں کیویں رشتہ ݙیوں؟ بیٹی آہدی ہے، بابا توڑے غریب ہاں، اے ݙسو ساݙے در دا سوہاں کئیں بݨائے؟ ایکوں محبت آہدن بزرگا۔ میں جو دعویٰ کراں میں نبی دا عاشق تے دیوانہ ہاں، میرے کولوں دلیل وی ہے۔ سود خور میں ہاں، میں کیڑھی شے دا دعویدار؟ دھی دا حق میں کھادی ٻیٹھاں، میں کیڑھا نبی دا امتی ہاں؟ شرم نہیں آندی میکوں دعویٰ کریندے؟ بھیݨ کوں مردہ میں لکھوائے، کیجڑا وݙا بدتمیز تے بے ادب ہاں میں؟ روز پیو ماء کوں میں کٹینداں، نبی دا امتی ہاں؟ نشہ میں کرینداں، نبی دا امتی ہاں میں؟ اوئے زمین وات کیوں نہیں پٹیندی، آسمان کیوں نہیں پھٹدا؟ میݙے اچ ہر برائی ہے، نبی دی ہر بے ادبی ہے، میں کیویں نبی دا عاشق تے دیوانہ؟ اللہ دے نبی نال پیار کرو تے نبی دے پیار اچ ڈھلو، ڈھانچے اچ ڈھلو۔ اے ہاوی چادر مونڈھے تے سٹ کے ونڄݨ لڳے۔ دھی آہدی اے، ساݙے در دا سوہاں کئیں بݨایا ہا؟ اوں آکھے، پتر نبی سئیں بھیجے، انہاں دے ذمے لایا ہاسے۔ آکھݨ لڳی اے، بابا تساں وݙے ہو، وݙے ہو، میں تہاݙی ٻال ہاں، لیکن میکوں ہک پتہ ہے، جیندا کلمہ پڑھیندا ہوندے، اوندا آکھݨ منیندا ہوندے۔ تہاکوں نہیں سمجھ آئی، تہاکوں نہیں سمجھ آئی۔ ابا جی، نبی کریم نے بھیجے، اے نہ ݙیکھو اوندے حسن اچ ماں دے، اے ݙیکھو جیڑھا ساݙے در تے بھیجݨ آلا ہے، او چوݙویں دا چاند ہے۔ اے نہ بھیجو او کالا ہے، شکل دا کالا ہے۔ اے ݙیکھو جیڑھا ساݙے در تے بھیجݨ آلا ہے، او کالی کملی والا ہے۔ دھیے، تیکوں نہیں پتہ، میں ݙٹھے می، توں گزارا نہ کر سڳسیں۔ آکھݨ لڳی ہے، میݙیاں اکھاں بند ہن، سر میݙا جھکیا ہویا ہے، میکوں پتہ ہے میݙے نال دی مدینے اچ حسین ترین کوئی نہیں۔ اے وی پتہ ہے جیڑھا میݙے در تے آیا کھڑے، ایندے نال دا مدینے اچ بدصورت کوئی نہیں۔ ابا، ویندے تاں پئے ہو نبی حضور کریم دی عدالت اچ، ونڄ کے آکھو، ساکوں تہاݙا بھیجا ہویا رشتہ منظور ہے۔ ایکوں آہدن محبت بزرگا۔ میݙے گھر اچ ہے اے نبی دا پیار کائنی۔ بابے دے اکھاں وچوں آنسو آ ڳئے۔ ایویں چادر سٹ کے مونڈھے تے ونڄݨ لڳے۔ بیٹی پچھوں آہدی ہے، بابا، محسوس نہ کرائیں، میݙا اصل ارادہ ٻیا ہے۔ قیامت آلے ݙینہہ اللہ دی بارگاہ اچ ہر دھی بھیݨ آہدی ٻیٹھی ہوسی، ساݙا رشتہ ساݙے بھرا کروائے۔ کوئی آہدی ٻیٹھی ہوسی، میݙا رشتہ میݙے بابے کرائے۔ کوئی آہدی ٻیٹھی ہوسی، میݙا رشتہ میݙی اماں کرائے۔ اے بابا جی، میں تہاݙی بیٹی خوش نصیب ہوساں، اللہ دی بارگاہ اچ ہتھ کھڑے کر کے آکھساں، پروردگارا، میݙا رشتہ تہاݙے محمد کریم نے کروائے۔ بس ایہو فخر پاوݨ چاہندی ہاں۔ بابا روندا ہویا ہے، اللہ دے نبی کے جوان پڄا ٻیٹھا ہئی، میرے نبی انتظار اچ ہن، آ ڳئے، سلام کیتے سی، ایویں آ کے گوݙے سٹن سی، تے سر نوا کے بڑے ادب نال آہدے، سوہݨا، ساکوں تہاݙا بھیجا ہویا رشتہ منظور ہے۔ میرے نبی فرمایا، ایکوں کیا آکھیا ای؟ اے آہدے، میکوں رشتہ منظور کائنی۔ ہݨ آہدے او رشتہ منظور ہے، وجہ کیا ہے؟ آہدے سئیں حال احوال ایویں ہے، میں آندا پیا ہم تہاکوں روکݨ، بیٹی میݙی سݨ گھدے، میݙی بیٹی نے ایویں ایویں آکھے تے میں تہاکوں حال پیا ݙینداں۔ اے اپݨی دھی دی محبت دا حال ٻیٹھا ݙیندا۔ صحابہ آہدن اساں ݙٹھے اللہ دے نبی زار و قطار روندے ٻیٹھے ہن تے نبی پاک آسمان دو ݙیکھ کے آکھݨ لڳ ڳئے، اللہ، ایں میݙے صحابی دی بیٹی تے دھی دے اتے اپݨی رحمت فرما، جیڑھی دھی نے میرے نال پیار کرݨ دا حق ادا کر ݙتے۔ اللہ آہدے پیار کیتا کر میرے نبی نال، دیوانہ بݨ میرے نبی دا، محبت کر میرے نبی نال، عشق کر میرے نبی نال۔ جیڑھی شے تیکوں میرا نبی آکھے اوہا کر، بھاویں جان ویندی ہے تاں ونڄے۔ جیڑھی شے توں میرا نبی روکے، رک ونڄ، بھاویں جان ویندی ہے تاں ونڄے۔ اللہ آہدے جیڑھے ویلے میرے نبی نال پیار کریسو، میرا وعدہ ہے میں اللہ جنت وی ݙیساں، جنت وچ اپݨے نبی پاک دا ہمسایہ وی بݨا ݙیساں۔ جنگ احد اچ، ایݙے ݙیکھو، جنگ، خبر پھیلا ݙتی ہے شیطان نے جو نبی پاک شہید تھی ڳئن۔ اصل مصعب بن عمیر صحابی شہید تھئے ہن، شکل کجھ رلدی ملدی ہئی، تاکہ صحابہ دیاں صفاں تتر بتر تھیون۔ خبر پھیل ڳئی۔ عورت ودی ہے ہک، ہک عورت ودی ہے جنگ احد اچ۔ اوکوں پتہ لڳے نبی سئیں شہید ہو ڳئے۔ ایویں مجنونیں آلی کار ودی ہے، روندی ودی ہے، تے پتہ ودی کریندی ہے، پتہ ودی کریندی ہے نبی دا کیا حال ہے۔ تئیں ݙٹھے وے نبی کوں، تئیں ݙٹھے وے نبی کوں، توں حال ݙے یار، تئیں ݙٹھے نبی کوں۔ ایویں دیوانیں آلی کار ودی ہئی۔ کہیں آکھے اوئے خاتون، ٻیا پتہ ہی وی؟ آکھݨ لڳی ہے کوئی نہ۔ آکھݨ لڳے ایں جنگ اچ تہاݙا پتر شہید تھی ڳئے۔ آسمان دو ݙیکھ کے انا للہ چا پڑھے سی تے آہدی ہے اللہ دی مرضی ہے، لیکن میکوں میرے نبی دا حال ݙیو، میرا نبی کیڑھی حالت اچ ہے؟ تھوڑا جیہاں اڳتے تھئی ہے، وت کہیں آکھے عورت تیکوں پتہ ہے کیا نا، تیݙی جنگ اچ، ہیں جنگ اچ تیݙا ابا شہید ہو ڳئے۔ آہدی ہے انا للہ، اللہ دی مرضی ہے، میکوں میرے نبی دا حال ݙیو۔ تھوڑی اڳتے تھئی ہے، وت کہیں آکھے مائی تیکوں پتہ ہے کائنا، ہیں جنگ اچ تیݙا خاوند شہید ہو ڳئے۔ آکھݨ لڳی ہے انا للہ، میکوں اے ݙسو میرے نبی دا کیا حال ہے؟ وت اڳتے تھئی ہے، کہیں آکھے مائی پتہ ہی وی کائنا، تیݙا بھرا شہید ہو ڳئے۔ آہدی ہے انا للہ، پتر تھی ڳئے شہید، پرواہ کائنی۔ ابا تھی ڳئے شہید، پرواہ کائنی۔ بھرا شہید تھی ڳئے، پرواہ کائنی۔ خاوند شہید تھی ڳئے، پرواہ کائنی۔ ایویں سر پکڑ کے ودی ہوئی ہے، بار بار لوکیں کوں آہدی ہے نبی پاک دا کیا حال ہے؟ ہک بندہ ایویں دوڑدا ہویا ہے، آ کر کے آہدے تیکوں ݙساں نبی سئیں کتھاں ہن؟ آکھݨ لڳے جلدی ݙسو۔ اشارہ کر کے آہدن ہو محمد رسول اللہ۔ او ݙیکھ اللہ دے نبی تے حیات ہن، سلامت وی ہن تے صحابہ دیاں صفاں بݨویندے ودن۔ ایویں درک پئی ہے جیویں باز دوڑ پوندے۔ اللہ دی قسم ہے میرے کے جملے کہیں ڳئی ہے، نبی دے چہرے دا درشن کیتے سی۔ حدیث اچ او جملے عورت دے اڄ وی محفوظ ہن۔ ݙیکھ کے آہدی ہے، سوہݨا رب گواہ ہے، میری ایمانی کیفیت کوں رب ڄاݨدا ہے۔ کل مصیبۃ بعدک جلل، جناب کوں ݙٹھے می صحیح سلامت، میکوں پتر، پیو، بھرا، خاوند دا غم بھل ڳئے۔ ایکوں آہدن محبت، ایکوں آہدن پیار۔ بھائی جان، ربیع الاول دا پیغام ہی وی اہل حدیثاں دے طالب علم دا، تیݙے وسیب دے بھرا دا۔ میں کوئی فرقہ واریت دی بات نہیں کریندا۔ لوکیں کوں ایہو کجھ آہداں، نشے چھوڑو، ساݙا محبوب کائنا کریندا ہا۔ لوکیں دے حق کھاوݨ چھوڑو، ساݙا نبی کہیں دا حق نہ کھاندا ہا۔ لوکیں کوں ستاوݨ چھوڑو، ساݙا نبی کہیں کوں ستیندا نہ ہا۔ نمازاں نہ چھوڑیاں کرو، نبی بیماری اچ ہی نماز کائنا چھوڑی ہئی۔ او لوگو، میرے نبی نال پیار کرو، جیویں میرا نبی آکھے، جیویں میرا نبی ٻہے، جیویں میرا نبی سمے، جیویں میرا نبی جاڳے، اونویں کرو، ول اللہ پاک جنت وی ݙیسی، جنت اچ اپݨے نبی دا ہمسایہ وی بݨیسی۔ اللہ توں دعا ہے، اللہ عمل دی توفیق بخشے۔